شکرانه هم سرزمین کنیم، شکرانه هم ملت تمدن آفر کنیم. خب ساحه علم و معارف تربیت کردن کادرها را خواندن و اقدام بچه‌ها را شما کمک کنید، دستگیری کنید، علاقه داشته باشید با معارف، با ساحه تعلیم و تربیت کمک رسونید. بی سواد نمانند ملت ما. ملت هم که با سواد باشد دولت هم زودتر ترقی میکند، رشد میکند. ما با قدر نان، مهنت، زحمت هم رسیم. الان مسئله قانون تنظیم رسم و آیین همین دام میگه. رئیس ولایت ختلان اساسگزار طلوع وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان، حاضرین گرامی، پیش از همه با کمال احترام و صمیمیت بی‌اندازه از نام فعالان و کل ساکنان سربلند و افتخارمند ولایت تشریف شما را به ختلان باستانی خیر و مقدم میگویم. امروز مردم سربلند ختلان با تامین بودن صلح و ثبات و وحدت کامل ملی در کشور عزیزمان با رشد و انکشاف من بعدی دولتمان اعتماد کامل داشته با پشتیبانی از سیاست خردمندان شما پیشوای معظم ملت کار و زندگی کرده ایستادند. ما فعالان و کل ساکنان ولایت دستور سپارش و هدایت‌های شما که در پیام نوبتی مجلس جنبستی حکومت جمهوری و اینچنین دستور سپارش‌هایی که در ملاقات با فعالان ولایت سنه 24 فوریه قید گردیدند سرمشق کاری همیشگی خود قرار داده وابسته به تامین سری وقتی مسائل به میان گذاشته روی حل آنها و اصلاح کمبودی و نارسایی‌های جای داشته با درک مسئولیت چاره‌جویی نموده ایستاده‌ایم. محترم جناب عالی، در ولایت ساحه کشاورزی یکی از سمت‌های افضلیت‌ناک و پیشبرنده اقتصادیات محسوب یافته. عملی گردانی دستور سپارش‌های شما آید به استفاده ثمرناک و عاقلانه زمین‌ها به رشد منبعده و افزایش حجم استحصال محصولات کشاورزی تکان جدی بخشید. کشاورزان ولایت با درک عمیق وضع جامعه جهانی دایر به تهدید خطرها به تامینات آذوقه‌واری فعالیت خود را جهت عملی سازی دستور سپارش و هدایت‌های دوربینانه و عاقلانه شما که بارها ثمرناکی خود را اثبات نمودند از جمله در دوره پاندمی جناب عالی سنه 28-29 می سال 2020 بود. عین این پاندمی در ناحیه جیهون در منطقه گرمترین و در همینجا با تمام فعالان دستور سپارش‌ها داده بودید روانه نموده با استفاده از تمام امکانیت‌ها جهت افزون نمودن حجم استحصال محصولات غنی گرداندن بازارهای استعمالی و در این زمینه مساعدت نمودن در تامین امنیت آذوقه‌واری مملکت عزیزمان کاربری نموده ایستاده‌ایم. همچنین جهت استفاده ثمرناک و عاقلانه زمین‌های کارم خواجگی‌های دهقانی، زمین‌های پرزیدنتی، نزد حولگی، یاری رسان و نزد اداره و تشکیلات در همین شهر و ناحیه‌ها گروه‌های کاری و هم در سطح ولایت در سطح شهر و ناحیه‌ها سفربر گردیده. آید به وسیله نمودن مساحت کشتی زراعت‌های تکراری مخصوصاً بیشتر کشت نمودن غله‌دانگی‌های و لوبیاگی‌ها، کارتوشکا، سبزوات و پالزیا اینچنین ذخیره‌کنی محصولات آذوقه‌واری کارهای تبلیغاتی و تشویقاتی گذرانده ایستادند. چخیلی که روز شنبه سحری با ما دستور داده بوده جناب عالی از سنه 14 تا 17 در تمام شهر و ناحیه‌ها گروه‌های کاری ولایتی از جمله سابقه‌داران مهنت فعالان تا حتی ساختارهای قدرتی و نظامی هم همراه شدند. علاوه در آید به مسئله گردش خانه به خانه و فهماندن با مردم کاربری کرده است و این کار با از امروز با قوه و زیاد گرفته خانه به خانه ما این کار رو به هر یک نفر به هر یک عائله چقدر زیاد از 480,000 خانواده است ما این مسئله رو برده میرسونیم و نظارت میکنیم. در کارخانه‌های کشاورزی خواجگی‌های دهقانی ولایت به حالت 1 ایون سال جاری چخیلی که شما قید کردید زیاد از 314,000 هکتار کشتی زراعت گذرانده شده است و این نسبتی دورنما 102% را تشکیل می‌دهد. امروز جمع‌آوری اکثریت محصولات آغاز گردیده. دوام 5 ماه سال جاری حجم عمومی محصولات کشاورزی به 3.2 میلیارد سوم رسانده شد که نسبت به همین دوره سال گذشته 108.9% را تشکیل می‌دهد. جناب عالی، این حال در غله در شهر و ناحیه ولایت
ادامه داشته تمام تکنیک‌ها به این مقصد سفربر کرده شدند تکنیک‌ها هستند کامباین‌ها و دیگر تکنیک همش ضروری هست عموما در سطح ولایت 426 عدد کامباین‌های غله‌درو هست چخیلی که دین هم دستور دادید پریروزا ما حساب کتاب کردیم در بدل 18 روز در اکثر شهر و ناحیه‌ها بغیر از ناحیه‌های کوهی منطقی کوهی ما کشتی‌ها درو رو با پردگی به انجام می‌رسونیم طبق معلومات فوری تا سال 15 میلیون در خارجگاه جمعیتی دهقانی با استفاده تمام تکنیک‌های ضروری 55 از 2000 گکتار غله‌دانگی درو گردیده از اون 221000 تن حاصل جمع‌آوری کرده شده است که حساب میانی حاصلناکی از هر یک گکتار 42 سنیر رو تشکیل می‌دهد از زمین‌های آبی باشد 50 از 4 سنیر از حساب زمین‌های لالمی از منطقه باختر همگی 22 سنیر منطقه کلو باشد 31 از 4 سنیر رو تشکیل می‌دهد همه روزه به حساب میانه برای درو زیاد از 270 عدد کامباین‌ها جلب گردیده جهتی در مولدهای کوتاه‌تری به انجام رسانی درو چاره‌جویی گردیده ایستادند چخیلی که زیاد از 420 گرم در سکتور شخصی هم کامباین‌ها زیاد است آنها هم استفاده برده ایستادیم از جمله دروی گندم در خارجگاه جمعیت و دهقانی به 49 از 2000 گکتار تشکیل داده حاصل جمع‌آوری شده زیاد از 200000 تن را تشکیل می‌دهد سال جاری جهتی بلند برداشتن بازده زمین و استفاده ثمرناک زمین‌های کارم در ساختار کشتی تکراری زراعت‌ها چخیلی شما تاکید کرده بوده جناب عالی بیشتر به زراعت‌های غله‌دانگی‌ها مخصوصاً لوبیاگی‌ها مکه دان ماشو لوبی اینچنین کارتوشکا سبزیجات و پولیزی دقت بیشتر ظاهر کرده شد در همین شکل‌های خارجگی داری ولایت گذراندن زیاد از 130500 گکتار کشتی تکراری پیش بینی کرده 130000 گکتار چی کش میکنه در 130000 گکتار جناب عالی 45000 گکتار مکیدون 29000 گکتار جناب عالی موش 13562 گکتار لوبیاگو در یک جایی که موش و لوبیاگو نزدیک 40000 گکتار رو تشکیل می‌دهد 10574 گکتار شالی می‌کنیم در کشتی تکراری 17446 گکتار سبزیجات علاوه سبزی در میدان 5073 گکتار و دیگر نمودی هوا هم بودرینگ کردم دیگر هم هستند کارتوشکا ما 1744 گکتار به نقشه گرفته بودیم چخیلی که دینا دستور دادید باز یاد میکنیم و 6241 گکتار پولیزی ها زراعت‌های تکنیکی 2000 کارتوشکا نه حاضر گفتیم 3400 گکتار هم خیلی کشته نشده است کارتوشکا نقشتون همین سال چند کار کشته کردید از نقشه‌ای که ما 6800 بود 2 از 4000 گکتار کشته شده است انا کشته شده است حاضر پروبلم تخمینی است درست است جناب عالی نه کشتی تکراری دا میکنه میشد کامپنساسیون خوب شد جناب عالی هم نان میشه نان کارتوشکا وای کردن برای ذخیره زمستان چیزی بهتری همه امکان ذخیره ها هست جناب عالی تخمی داریم زبای داریم غله‌دانگی چند قدر مونده در آن کده در زمین آبی تا امروز جناب عالی چخیلی که گفتم 52000 گکتار شد اون ما در میدان 40000 گکتار در زمین‌های کارمی آبی و 79000 گکتار در زمین‌های لالمی کار دیدیم امروز با 52% درو شده است باقی مانده‌اش رو چخیلی تحلیل کردیم در 18 روز تمام میکنیم صادرات میوه را ببینید سبزیجات را ببینید این قدر میوه سبزیجات شما داشت تشکیل کنید برایتون دعوت کنید این دهقانا را بسیار خواستمند میشن نبریم ویسه بعد از بین میره این 3 سال میکنن داخل مایلر بعضن یک سمنیسی میخزه اینا ما فکر کردم ما داکور نیست این 3 سال چی حواسمند نشون محصولاتش کمتر درآمد نگیرن کار نمیکنن کشته میکنن 3 سال نمیکنن در امکانات ها خیلی وست مثلا این 3 سال بنیاد کارخانه‌های صنعتی الان نوعی دوستی بد نیست اگر زندگی اقتدارش کم باشد برای یک نوعی بد نیست اگر کار فرمی مثلا روغن کارکار کردن از شکید از مسار از وای سمیشکا وای شورخش کنجوراش همونجا میمونند این خوراک چورو جای کاری سرچشمه درآمدی بودجه نوعی میشه میوه سبزیجات زیاد کارخانه کارکرد محصولات کشاورزی مثلا خوراکواری را جانب کرده مونده کار
مسئله فهموندن ذخیره کردن آماده در دوره تیرمان زمستان وظیفه جانی شما کارهای آبادانی مسئله بنیاد کارخانه‌های صنعتی را فراموش کردن در کار نیست غیرت کنند شما را باور کرده تعیین کردیم با میگم تونن اکثریت آن کادرهای و هستیم متخصص وظیفه ما تربیت کردن است شما در این آن سمتا یاردمچی راهبر دولت هستید منم یک دیه را مثال آوردم یک وقت سمینار کرده است منم دیه منم مهمانخانه کردم چند مهمانخانه شد در اونجا در یک دیه 3 تا مهمانخانه صاحبکارا کردگیان صاحبکارا همون دیه 4 تا 5 تا کارخانه صنعتی مکتب ساخته سینال خودشون 6 تا 8 تا خانه بلنداشونه ما سنگ اساسش یک سال شدن سال گذشته یک سال شد سال گذشته بوده خیشتی اساس موندیم در دیه مرکز ناحیه نه در دیه یک قشلاق ده میگیم نمیشه برای چی نمیشه صاحبکارا قطعی همکاری کنید صاحبکارا قطعی با میگم همکاری کنید کدامش در بیرون دعوت کنید کماندیروفکا گیرین روی یگان شهر ناحیه که باشن جمع شون قطعشون صحبت کنید زادگاهشون ناموس بیارید مکتبا را من وقتی تعمیری مکتبا است مکتبا را تعمیر ترمیم که بچه‌هامون میره فرزندامون میره مکتبا را اهمیتی اولین درجه تین مؤسسه‌های طبابتی هستند ساحه طب و چیزی که دولت کرده است که شما می طرفش ببینید دنگره در چند که مکتب ساختن 37 تا بله مؤسسه‌های تندرستی نماینده های حکومت گوش کنه 40 تا 38 مکتب 140 کیلومتر راههای اسفالت 200 کیلومتر سنگ‌ها همین را گفت za حسابی کی اینا نماینده های حکومت در شهر نویا فهمیدین آخه رئیس ولایت هم خیلی آخه خیلی است جناب ولی تو حاضره با ساختمان رفته ایستاده است باز از دیه آده از دیه قول سیفیان 28 کیلومتر 30 کیلومتر تو مرکزی نویا چی 40 کیلومتر در زمستان عموما یگان کس آدم مریض میشه تولد میکرد آورده نمیتونه از مرکز نویا آورده نمیتونستند راه نداشت راه لای برف و باران میزد تمام 6 ماه دیگه بسته بود در همونجا کسالخانه ساختن تولد خانه ساختن در همونجا طبیبا 15 کرد در همون دیه محل چند دیه در همونجا وای میکنن استفاده میکنن چقدر کاری سوار شد یا در دیه من چیز گمسو مکتب نبود مؤسسه تعلیمی نبود کوشش کردم مدکر سوای معارف تندرستی مسئله کمونیکاسیا راه آب دکری میشه در شورای دیوایی که من خوجگی در کار میکردم 65 کیلومتر آب بردم دینا مرا نشان دادم حوضی اولی کادگی تا سر تپه 65 کیلومتر 20 و 12 آب میکشید نمیرسون آب نبود یک خوجگی کلام قریب 7000 اهالی نبود و 12 قطعی از سنگتوده آب میکشیده میوردن سگش هم آب بود گوش هم آب میدادی آدمش هم آب میدادی همش آبی کشیده بعد همین نقشه کشیدم و رفتم سرم میکردن قریب ولایت در برده بویرا در محاکمه کنن که چی و مینوی ما برامده ریسپوبلیکا رفتیم ولایت درک نه ما پلا آوردم کارا سر کردم بعد درک یافتگی شما از بالای سری ما رفتین خطان مستقیما بای کردیم اما کار کردم اینا بریم کنیم مردم را باشه قطار بکنیم در ادارتون ده بریم بیرون او بیرون همون سالات اسفالت کردن درون قشلاق افسانه به دردنگره ولی بعضا کوچه‌هاش هم اسفالت موندگی است پولش تا حاضر هم ندادن ناچار پیمکا است چی ده خراسان دا کار میکرد حاضر شهر دا نقلات دا کار میکنه رو کمونیکاسیون را ها
راهسازان بله بله یعنی زخم داشتن در کار همه کار با میگوتونه بچه بعد وقتش میرسد بیاد حسود میکنه دیگه سود نداره هستین زخم داشته باشین وکنین برای خطان کنین برای مردم کنین برای وطن ما میکنین کجای ده باشین میکوان میوانتونه رحمتون میگن فرزنداتون حرمت میکنن میگه بچه فلانچه رئیس هست تو حاضر در ما میگن همون خورجگی مادر شریف شیرین مفتری رئیس تو حاضر فرزندا امروز مردم حرمت میکنن این باقی رئیس شریف شیرین این مکتبی شریف شیرین رای کارکردگی شریف شیرین بابا میرالی را میگن همین خیلی آمده رفتن روز کور کردن خوبش نکنین اگر نتوانید نکنین جورا خولی کنین همین رویم پیش صاحب کارا در جمع کنیم وکن که برادر اینم خلاص همین خلاص اینا دومولا هستن اینا هم دارن این کنه درآمد دیگر دارن امام خطیبا رو جمع کنین بعضا مؤسسه تو مکتب یا که مکتب تعمیر شه اگر مکتب ساختن نتونن سفر بر کنین اما وطن که وطن کی است همون دیه کی است خب زادگاه کی است نمیره رئیسان شما از روبرا وابستگی دارد همه از اینا روبر وابستگی دارد اگر ما شما ننگ ناموس نکنیم تاجیکستان پیشرفته نمیشه یک خواجگی قفا مانده را مرا دادن کلانتری ندادن هر 8 ماه یا رئیس عوض میکنن 8 ماه 7 ماه جوان بودم ولی 40 و چند داشتم ماشین نداشتم 70 کیلومتر برای خواجگی بود از بایغازی تا چیلچه بایغازی است کو منم تریتوری خواجگی است تا حاضر تا چیلچه و قشلاق چیز دههای قشقاق چیلچه در چسبیدگی 70 کیلومتر زیاد است تراکتور است بود اسب بود چی که بود گشتم 1 سال 2 سال ماشین نگفتم کاروفر نگفتم مردم депутат انتخاب کردن کسونو کردن نداشتم توفلین نداشتم جمع کردم رفیقام خانه به خانه جلسه یکم شورای عالی رفتم من کسومی جورام قدی رفتم کرتای ای رفیقام گرفتگی ولی یک قسمش بود یک قسمی هست تا روز میگفتن که اعلام کردن که کسونی انا کسونی مای تلویزیون ده زاو کار داده گیدم مردم قطعی کار میکردن هم که دپوتات انتخاب نکردن با میگم کار نمیشگی نیست ساعت شب برفتم دوشنبه در بدر وزارت اداره میگشتم کار مبود میکرد ساعت 9 میآمدم کار ده نه کاتبی رایکو من میپرسیدم رئیس بانک میشه درک نمیافتم پیش یک تاش در اومده که رئیس هم که کردم پرابلم دارم نموندم خدا میکردم ننگ ناموس دادم خدا میکردم خواجگی را برداشتم بابای میرالی با میگفتن حیاتش از 25 تا زیاد نداده است یک سمی کار کردگی دیگه خونده من یک سمی دادم سری سال و جنب است از فایده یک سمی کار کردگی یک سم تقسیم کردم رئیس ولایت انتخاب کردن گریزا بودن در مردم دینا غرغره دا گپ زدم اونجا انبارش کفید زمستان بود گریزا در اونجا کفید غلا وای شد گریزا جمع شدن در درون برف گرفتن دیوالا راست کردن که همین از اونجا آسیاب اردی میکردن نانشون بپول اما قروشون بپول بود با گشته رفتن وادی واش هر کدامش یک خوبچه گندم دادن بپول کالیتوی انبار ما دوملو اینا علی مرو بقاب 2 ساله تخمی است از اوکراین تخمی نسک آوردم نخود آوردم 2-3 نمود خود وای کش میکردم نسک میکردم زغیر میکردم پلانی گوشی سالانه ما دکابرده ینورده بود میکردم یک روز ده راه وسیله‌اش میداد هم سرشمار نیست بایشون هم راه با خورجگی برآمد باش نان و نمک خوردین نمکدان ده توف نکنین با خیسرت ماده مردمی مسلمان ده مردمی تاجیک ده همین دو چی در کجای کار کردین تشکیلات مؤسسه ناحیه جماعت کجای ده نباشین نان و نمک خوردین کار کردین اهمیت میتین مردم اینا پینان کردن نمیشود میدونید چی است نمکدان ده توف نکردن اقبال نمیکنین آبرو نمیگیرین شرمنده میشین گپ تو نمیگیرن
این یک دیمش دزدی نمیکنین نمیکنین هیچی بالاتون نمیشه همه داره نون خوردن هیچی تا نمیشه اینا پنهان کردن بعدش از صاحب آبرو این 50% موفقیت میشه اگر مردم دونه که انم دو خصلت داری سرت در سنگ بزکی برعکس میشه برعکس میشه اقبال آبرو نمیکنین همه تون در داخل دارد امی خصلت های انسانی مثلا راهبر شدی برای همه چی میمونی بعد کارت پیش میشه بعد برکت میکنن پیش میرن نباشه نه و دین مردم دیده وای خرسندیشونه دو روزه اونجا کنسل بدون برای چی بدونه الان آبی بردگی همون میدونم آب چی است آبا بدونه که یک عمر آبی کشیده آبی وای قطعی هم چقدر همه آبی به صفت همه کسالی و دیگر از هم آب میشه انسان ده و با قدر آب راه کار مکتب دیگر وای بکردم شب روز خودشون کار میکنم خانه به خانه کوچه هاش میدونم خانه هاشون نمیدونم ده ها بارا نصیحتون کردم نصیحتون دارم یه 30 سالی من یک جورم هم روی زمین در کلان شدم از آسمان نچکیدم دوره شوروی در دیپتات انتخاب شدن ببخشید بدون کاتب ابکام در حوزه ما بودم کاتب یکم ابکام ها پروکورور شهر تمام سیستم بچه‌ها میدونن تک پروس وای نمیکردن ما برای اهالی ولی دنگره در این تخم ولی میبینم من مقایسه کردم آینه برای 2 تخم می سهر میخزن 40-50 آموزگار دکتر دیگه از همین شهرک در پیش اداره اکای رئیس پدر ما جراحی کردن دم مرغ پولش خاطی میگیره مخصوص همیشه کشار کردم مرغ کردم اکونومیست میگه این اوبیتش نه این قضیه آورده کورکت کرد تخشه جواز کردم روغن زاغر میکشتم میموندم اصل کردم اصل تونش قدی سوداگی است میآید کار افتاد نمی شرک داد مغازه دا نیست نبود مغازه دا نیدیم اکا 100 کیلو گندم تی همه همودا میرستی اصلا ولایت سرنفوذ ولایت خطلان قریب 4 میلیون همین خیلی است 4 میلیون امکانیت دارین یک جمهوری را شما خرانه بشونی فقط کار کردن در کار صادقانه جوتی روی وای نداره معاونات هست از جوتا خیزی همه کادروی وای خب در سطح ولایت کار کردین جمهوری کار کردین کار کنین کمتر غیرت کنین صاحب کارا دیگرا قطعی وای کنین میشه کار نمیشتگی نیست صاحب کارا ما بدن ناموس هم میکنن قریب هم 3-4 سال آخر همین فایده شون نماده همه جاده کشیدیم شون راه و مکتب و کسالخانه دیگه کردن با قدر امکان کردن همه شهر رو نویدن هم کاری کنید خوب شده جناب والی برنامه را بگیریم وای کنیتون بینید اینستیتوت شهری کبیر اینستیتوت که رئیس بانک ملی رئیس بانک امانت بانک هست دیگر بانک ها هست هستم دعوت نکردین شما نگاه کن یک ولایت کلان خیلی حجم 1 میلیارد چه 1 میلیارد یا تعلیل کده رئیس بانک نگاه کده توازنی وای مبلغایی که وای شده ایستاده است البته این بعضا فقط خیلی صاحب کار وابستگی کلان داره یعنی چگونه نقشه بندی میکنن حمایه میکنن برای جلب هم سرمایه از بانک ها مبلغ گرفتن همکاری چند تا کارخانه شریکان روش خاطی کرده ایستادن شریکان روش که جناب والی 72 عدد کارخانه و کارهای خرد امسال به استفاده نوعی دوستی ده باید خدا دادیم جای که خاطی کار کردن روغن براری نه در نوعی وحش در نوعی کشانی در نوعی اینا وای میکنن تکنولوژی ژاپنی پیشرفته ژاپنی صفتی محصولاتش درجه عالی میشه اینا یا راهی بگیم که کار این ببینید این همین تجربه ورزید اینا وای همین کارخانه کارکردی پوست و پشمه منطقه را به نوبت بگیرین این منطقه کلوب ده میگه که چه در نوعی نوبت چروداری هم با پروری چروداریش هم هست مومن آباده خیلی کلوب ده بتونیم مونین یکان جایی که بود چیزایی افلاس کننده دارد یا که واسه ده بتونیم بکنیم وادی وشته
ноёи ки чородоро як ҷоя уҷа монда дакор ки пура маҳсулоти соҳаи чородорӣ ко ҳам пой аз олбарорӣ аҳолира ай барои таъмин карданаш сармоягузорои вайам ҳай доран алака ёд гирифта истодан шумоам дастгирӣ кинед ёрдам кинед бонкҳо қатъиян масъалаи қарзӣ рава кинед хоме раиси вилояти суд ташаккур ҷаноб олӣ асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон ҷаноби олӣ муҳтарам эмомалӣ раҳмон муҳтарам аъзоёни ҳукумат ҳозирини киромӣ мақомоти иҷроии ҳокимияти давлатии вилояти суғд баҳри амалӣ намудани сиёсати хиратмандонии шумо муҳтарам ҷаноби олӣ иҷрои дастуру супоришҳое ки аз паём ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон маҷлисҳои ҳукумати ҷумҳурӣ ва сафарҳои кориатон ба шаҳру навоҳии ҷумҳурӣ ва вилоят бармеоянд тадбирҳои заруриро роҳандозӣ намуд бо мақсади бо дастовардҳои арзанда истиқбол гирифтани ҷашни бузурги 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии тоҷикистон ва 30-солагии иҷлосии таърихи 16-уми шӯрои олии ҷумҳурии тоҷикистон бо истифодаи самараноки иқтидорҳои мавҷуда ба масъалаҳои таъсиси коргоҳҳои саноати нав дастгирии соҳибкорӣ рушди ҳунармандӣ сохтмон ва шаҳрсозӣ баланд бардоштани ҳосилнокии зироатҳо ва боғу тогзор аз худкунии заминҳои нав рушди соҳаҳои мухталиф аз ҷумла маориф ва илм ҷавонон ва варзиш фарҳанг ҳифзи саломатии аҳолӣ баланд бардоштани маърифати ҳуқуқии шаҳрвандон таваҷҷӯҳи хоса зоҳир карда шуд дар натиҷа рушди соҳаҳои иқтисодии иҷтимоии вилоят таъмин гардида дар 5 моҳи соли ҷорӣ ҳаҷми истеҳсоли маҳсулоти саноатӣ ба 9 миллиарду 183 миллион сомонӣ расонда шуд сурати афзоиш нисбат ба 5 моҳи соли 2021 122% таъмин гардида ҳиссаи вилоят дар маҷмӯи маҳсулоти саноати ҷумҳурӣ ба 58.7% баробар гардид афзоиши ҳаҷми истеҳсоли намудҳои асосии маҳсулот нисбат ба ҳамин давраи соли 2021 таъмин карда шуда аз ҷумла ҳаҷми истеҳсоли нахи пахта равғани растанӣ ва либоси мактабӣ нисбатан ба ҳамин давраи соли қаблӣ мутаносибан 37.5%, 26.8% ва 13.3% таъмин гардид тибқи нақша соли равон ба истифода додани 145 корхонаву коргоҳҳои нави саноатӣ бо 3200 ҷойи нави корӣ пешбинӣ гардида дар ин давра 57 корхонаву коргоҳҳои нави истеҳсолӣ бо 2173 ҷойи нави корӣ ба фаъолият шурӯъ намуд кишоварзони вилоят дар моҳҳои январ майи соли 2022 дар ҳамаи шаклҳои хоҷигидории вилоят ба маблағи 1 миллиарду 400 миллион сомонӣ маҳсулоти кишоварзӣ истеҳсол намуда сурати афзоиши маҳсулоти кишоварзиро нисбат ба ҳамин давраи соли гузашта 112% таъмин намуданд соли ҷорӣ гузарондани кишти баҳорӣ дар хоҷигоҳи ҷамъовии деҳқонӣ дар масоҳати 177,701 гектар пешбинӣ гардида ба ҳолати 15 июни соли 2022 дар масоҳати 183,180 гектар гузаронида шуд ҷамъовариро шурӯъ кардем мо шурӯъ кардем муҳтарам ҷаноби олӣ хеле ки мана бо дастгирии шумо тухмиҳои нав супер элита гандуми краснодар мо ворид карда будем дар тамоми шаҳру ноҳияҳо тақсим кардем ҳосилнокӣ баланд шуд ва супорише ки сани нӯҳум шумо додед мо гурӯҳи корӣ ташкил намуда ба тамоми шаҳру ноҳияҳо оиди самаранок истифода бурдани замин хусусан заминҳои назди ҳавлӣ ки дар вилоят қариб 29000 гектар заминҳои хоҷигии ёррасон 17000 гектар имрӯз корбарӣ шуда истодааст ва бо дастгирии шумо муҳтарам ҷаноби олӣ аз дарёи зарафшон мо имсол пойгоҳҳои обкашии нав сохта ба истифода додем қариб 230 гектар бана заминҳои нав дар шаҳри панҷакен аз дарёи сир дар ноҳияи зафаробод муҳтарам ҷаноби олӣ 134 гектар дар шаҳри истаравшан 150 гектар ва дар минтақаи деваштиш дар ноҳияи деваштиш низ муҳтарам масчо дар ҳама ҷо мо қариб 230 чоҳҳои амудӣ нав ҳамин сол аз ҳисоби маблағҳои буҷет ва соҳибкорон 234 адад чоҳҳои амудӣ кофтем ки аз ҳисоби ҳамин низ заминҳои нав мо аз худ кардем инчунин барои асоси кишти картошка мо соли 2021
قریب 550,000 کارتوشکا حاصل جمع آوری نمودیم. امسال با دستگیری شما محترم جناب عالی به سنه 15 ایونی سال روان در خواجگی ها 17,800 گکتار اهالی باشد زیاده از 10,000 گکتار الککی شدگی و در کشتی تکراری نیز 2,000 گکتار ما کش میکنیم و امسال نیاز داریم که زیاده 600,000 تن کارتوشکا جمع آوری نمیم. حالا هم کارتوشکی کهنه هست تخمی هم کشت به انجام رسانده کارتوشکا را یا که دوام دارد؟ دوام دارد جناب عالی. کشتی تکراری وای میکنیم. تکراری شالی نیز امسال زیاد ما میکنیم قریب 1,000 گکتار محترم جناب عالی. در علاقه در زرافشان در پنجکین 200 گکتار زیاد کرده شد و در منطقه کانی بادام ناحیه باجان غفوروف نیست ما به نقشه گرفتیم کشتی تکراری هم 1,000 گکتار ما شالی زیاد میکنیم. امروز نیست من با دستگیری به واسطه شما نرخی برنج هم 8 سومون 7 سومون امروز ما شالی کهنه هم ذخیره داریم محترم جناب عالی و برای خوشزاد کردن مالی کلان شاخدار با دستگیری شما از اروپا فدراسیون روسیه قزاقستان و بلاروسیه سال گذشته ما قریب 9,000 مال در آوردیم. حاضر همین روز به 1,000 وارد شد و من بعد ما وارد کرده سادیم. فرم مرغ پروری برای استحصال گوشت مرغ هم تا آخر سال چند استحصال کردیم؟ ما 320 میلیون تخم از این 5 ماه و محترم جناب عالی استحصال کرده شد. تخم اجازه دادیم صادرات میکردیم. 2 سال پیش ما از خارج تخم می آوردیم. ما تو از طرف افغانستان اینجا می درآمد گوشت مرغ. امسال قریب ما گوشت مرغ را پره تمام دیگه ایمپورت نمیشه. گوشت گاو نیست. ما استحصال نمیکنم نمیشه. اینا 2 سال دا شد کو. 2 سال دا شد کو. چند تا کارخانه شده حاضر مرغ پروری؟ 212 کارخانه. چند بود؟ 5. چقدر جای کار؟ از محصولات از لحاظ اکولوژی میگم که وای کفالت دار برای سلامتی انسان. تخم صادرات دعوی کردیم که رئیس ولایت صادرات کرده است. هر روز صادرات شده است جناب عالی. هر روز صادرات شده است. با دستگیری شما اینچنین گوشت مرغ هم صادرات شده است. باشد مالی با میگوتونه 40,000 تن زیاد 50,000 تن گوشت مرغ میوه 65 میلیون دلار تا 70 میلیون دلار ما دلار بیرون میره برای گوشت مرغ مفتر نمیشود. این شکو ماهی زیاد شدگی استحصال امکانیت ها دادیم. یعنی صاحب کار همش صاحب کارو کردگی است. چند تا در ولایت کارخانه پرنده پروری؟ در ولایت جناب عالی امروز 140 عدد. یک مهلتی کوتاه. ولی با ساختمان باید رفته. همین سال با ماهی تا آخر سال برای 1 میلیون مرغ با یک صاحب کار بنیاد کرده است برای استحصال گوشت. 1 میلیون سر. 1 میلیون سر. 1 میلیون باشد سالانش 10,000 تن میبرد. صادرات کنند. غیر از این با کارخانه‌های خردمیانه قریب 20 عدد تا آخر سال بنیاد میشد جناب عالی برای هم استحصال تخم هم برای استحصال گوشت. شالی چقدر استحصال میکنید؟ 60,000 تن امسال نقشه گرفته است. ما تقریبا یک 90,000 تن برای طلبات است. پورا ما 90% برآمدیم. اگر این سال حاصل نکنه من رئیس ولایت خطلان غیرت کنن حتی زمینای من این کوکولا بودگیش ما از سیمخور سالایی که کیم میوه میکرد کریسا همون را وای کردیم اونجا 4,000 گکتار زمین است. همین را برقرار کردم اونجا کو. چند تا کارخانه صنعتی شد رئیس؟ محترم جناب عالی امسال با دستگیری به واسطه شما حساب صاحبکاران ولایت 145 کارخانه صنعتی بنیاد می‌گردد تا 5 ماه و 57 کارخانه نوی استحصالی با 2137 جای نوی کاری تأسیس داده شد و امروز آب تازه نوشاکی و آب رنگه نیز به جمهوری قزاقستان و فدراسیون
صادرات شده ایستاده است 145 کارخانه‌های نوی استحصالی میشود جناب عالی و سفارشی شما بود برای استحصال سر لباس کرتا لباس کودکان پایافزال با دستگیری شما 47 نفر صاحب کارهای به جمهوری ترکیه سفر کردیم امروز شریکان آماده ایستاده‌اند خب قالین بافی ادرس بافی اطلس بافی متخصص آمدن ما کاربری کرده ایستادم محترم جناب عالی بعد mana viloyatda tajriba digar ham دارن مثلا کارکردی پاردیکو تکنولوژی اینا چند قدر شد حاضر جناب عالی 20 گکتار پارنیکویمون زمانوی شد امسال با ما 10 گکتار همین ماهی اکتبر رو میسپریم که به پکلینی یه 6 استحصال از هر یک گکتارش تا 300 تن پمیدار غلا چند هزار گکتار دارین زمین‌های آبی ده محترم جناب عالی ما زمین‌های آبی و زیاده از 20000 20000 کشتی تکراری چند کم میکنه ما کشتی تکراری 32000 گکتار میکنیم جناب عالی اصلا کشتی تکراری سبزی مکدونه شالی کارتوشکا موش نخود لوبیا تورب شلغم ما همه نقشه شدگی کاربری رفته ایستاده است میتونم صادرات میوه چقدر کرده حاضر جناب عالی همین روز زیاده از 70000 تن محصولات کشاورزی صادرات شدگی به مبلغ 21 میلیون دلار از سال گذشته دوی از یک مرتبه زیاد میوه زردالو چند کس صادر کرده خودی از این میوه شفتالو زردالو گیلوس همین روز به جناب عالی 7200 تن حالی ادامه دارد حالی با ادامه دارد از زردالو اکنون در منطقه اسفره اکنون آغاز کردن امسال اسفره واروخ چارکو کوهستان مچو کارخانه کارکردی خوراگواری چی سر کردن کاسروا براری کارکردوسیان جناب عالی خرد و میانه مایده مایده 17 تا از اون بزرگش غلا چقدر وای کردی چند قد ذخیره داره غلا واردات کردی واردات صاحب کارهایی که از جمهوری فدراسیون روسیه قزاقستان واردات میکنند ما دیروز جلسه گذراندیم 1 میلیون تن و علاقه شرطنامه دارند وعده کردن که اینها 1 میلیون 200 همسال واردات میکنند و پورا حاضر چند قدر است حاضر جناب عالی تمام الیواتورها ما زیاده از 110,000 120,000 تن داریم ذخیره 20000 تن 20000 گکتار اگر 40 سنتری بگیریم یا 50 تا زمین‌های آبی ما حاضر حساب ابراباسی گذراندن میانه تا 55 60 گفتن ما جنبش نکردیم جناب عالی کیرا نظارت کنین وزیر کشاورزی بعد تخمی‌های وای باشد با برای ولایت قپان دیگر رایون‌های توبی جمهوری ده تخمایی که وای کرده ایستادن اینا واردات هم ازبکستان کردن دیگه جا خوب است برای بلند کردن حاصلات که تقسیمات وای کنید شنه نرخ نوای بازار ده معتدل جناب عالی تا همین روز 21 مرتبه یارمارک فروش محصولات کشاورزی و آذوقه‌خواری در شهرهای صنعتی گذرانده محترم جناب عالی نرخ برنج 8 تومان گوشت در یارمارک 50 تومان شکر 10 تومان و دیگر محصولات از نرخ بازار خرید تا 15-20% ارزان اصلا مردم از اینجا خریداری میکنند بازارم زیر نظارت گرفتگی یگان خیلی برعکس حاضر امسال زیاد محترم جناب عالی مثلا این سپارشی که دادیم اویل‌ها را فهموندن برای ذخیره کردن گروه کاری تشکیل شده که تا جماعت و هر یک خانواده در آمده فهماندوسیم من خودم همراه معاونا گروه کردگی رفته هم تلویزیون کردی هم امروز شورای وتران ها زن ها حزب خلقی دموکراتی تاجیکستان حرکت وحدت احیای ملی شورای علمای دین جوانان زن ها تمام خدمتچیان در حالت سفربر شده که ذخیره 2 ساله کنند حاضر من خشک میوه مویز چهارمغز زردالو قاق و دیگر هم خشک کرده ذخیره کنند روغن ذخیره کنند گوشت های ما خیلی خشک میکنند خاک میکنند اینا مردم کار کرده ایستاده است محترم جناب هیدا از ذخیره ولایت باید از ایجادو باید نمونه باشد این همه دستگیری شما جناب مخصوصا بنیاد کارخانه‌های صنعتی صاحب کارا رو وای کنید خوب شده است بدخشان دا توتا گوش کن چند بار گفتم وانجا کارخانه رو همونجا کنند اقلا همون کارکردی قاق زردالوش
پاکت کردن و وای کردن شب کنن در 10 تا جا کار میشه 15 تا هر کدومش 40-50 تونه قوق طول میارن نمیارد. چرماش هم میارن زردالوش هم میارن اون که زردالویی که من میشود قد سیبش هم همون که چون دیگه جوبا نیست چون که در اونجا جولا نمیشه وقتی گل میکنن میپزن جولا نیست ممکن نیست همین زردالو رنگ آینه ولد میکنه تنش داغ نداره کارخانه کردن در کار همین بچه های خوجند اسفاره میروند اونا رو وای کردن در کار که اقلا کارخانه زینه یکمی کارکارچه کنند که مردم دا صاحبی وای بشه اونجا کنن با بیشتر ذخیره میکنن صادرات میکنن مردم اهالی هم نیست محترم جناب اولی اجازه دید با کمال ارادت و صداقت و افتخار بزرگ از نام مردم مهنتکارین ولایت سوخت شما ابرمند بزرگ سیاست حامی دولت و ملت و نصرت بخش و راهنمای مردم را با فرارسی استقبال روز وحدت ملی تبریک و مبارکباد گفته برایتان سلامتی بردوام و سعادت و سربلندی تمنا می‌نمایم. سلامت باشید. سخن به میرزاناباد علیشیر رئیس ولایت مختاری کوهستانی بدخشان اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب علی محترم امام علی رحمان حاضرین گرامی با کمال احترام و صداقت به سیاست دوراندیشانه و سازنده پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با اظهار سپاس بی‌پایان ذکر می‌نمایم که در دوره صاحب استقلالی تاجیکستان عزیز و محبوب با دستور و هدایت‌های خردمندانه شما جناب عالی تمام ساحه‌های خواجگی خلق ولایت مختار کوهستان بدخشان رو به ترقی نهاده در دایره 4 هدف استراتژی مملکت در شهر و نواحی‌ها کارهای زیاد انجام یافتند. بدخشان از بنبست کمونیکاسیونی برآمده نزدیک به 100% اهالی آن با نیروی برق تامین میباشند. تنقیصی و نارسایی مواد اولین ولایتی است که 100% استقلالات انرژتیکی دا باش اولین در حدود جمهوری ولایت مختاری کوهستان بدخشان نورسایی مواد اوزوقا کاملا برطرف گردیده صنعت‌کنانی ولایت به مرحله نوی رشد وارد می‌گردد. در حیات فرهنگی و معنوی بدخشانیان نیز تحولات جدی و زمینوی به وقوع پیوسته با بنیاد اینفراساختور زمانوی و تحکیم تکرسی ساحه کامیابی‌های نو به دست آمدند. اکثریت کل ساکنان بهار و ناموس بدخشان زمین از این زحمت‌های خستانه‌پذیر پیشوای معظم ملتشان که بهر بلند برداشتن سطح نیکاولی آنها نگرانده شدند شکرگزار بوده با سیاست پیشگرفته رهبریت عالی مملکت و وطن و ملت صداقت صمیمی خود را بیان می‌دارند. ضمناً باید قید نمود که با وجود این دستاورد و کامیابی‌های بزرگ و کمک و غمخوری و مساعدت‌های بی‌نظیر شما محترم جناب عالی ساکنان مهنتکارین ولایت در این دوره با مشکلات زیاد از آن جمله تامین ناپوره ترتیبات جمعیتی و نبودن پوره ولایت قانون روبرو بودند. با سبب‌های گوناگون مخصوصاً در شهر خروغ و ناحیه‌های گرد و اطراف آن گروه‌های متشکل جنایی با عمل‌های ضد قانونی خود حیات آسایشته ساکنان را خلل‌دار برای فعالیت مقامات اجرایی حاکمیت دولتی ولایت و شهر و ناحیه‌های آن مانع ایجاد نموده سد راه رشد و انکشاف بی‌میلان جامعه می‌گردیدند. در این راستا با افتخار و قناعتمندی بی‌حدود باید از سیاست خردمندانه و دوراندیشانه تحمل پذیری و جوانمردی و انسان دوستی شما پیشوای معظم و غمخوار ملت ذکر نمود که تا نقطه آخران تاکید و کوشش بر آن داشتید که سرکردگان و اعضایان این گروه ها برای راستی حیاتی راهنمون شوند. غمخوری پدرانه و مساعدت همه‌جانبه شما ثمره نیک دادند.
зеро таъккурсии иҷтимоии ин гурӯҳҳо хеле коста гардида аксарияти кулли мардуми шарифи Бадахшон саркардагон ва ҳомиёни пасипардагии онҳоро дастгирӣ накарданд ва амалҳои ғаразнокашонро рӯҳи рост маҳкум намуданд. Бо ҳидояту раҳнамоии нозукбинонаи роҳбарияти олии мамлакат фаъолияти густурдаи ситоди байниидоравии таъмини амният дар вилоят ва дастгирии аксарияти кулли мардуми ҳақбину ҳақшиноси вилояти мухтори Кӯҳистони Бадахшон, гурӯҳҳои муташаккили ҷиноӣ дар ҳудуди вилоят аз байн бурда шуда, тартиботи ҷамъиятӣ ва волияти қонун пурра таъмин гардид. Акнун вилоят ба марҳилаи нави рушду тараққиёт ворид шуд. Бо истифода аз фурсати муносиб, бо камоли эҳтиром аз номи мақомоти иҷроии ҳокимияти давлатии вилояти мухтори Кӯҳистони Бадахшон ва кулли сокинони шӯҳратёри вилоят ба шумо асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон ҷаноби олӣ муҳтарам Эмомалӣ Раҳмон сипоси бепоён гуфта, умеду эътимоди бузург бар он дорем ки бо мусоидату дастгирии шумо ҷаноби олӣ ва ҳамдастии мардуми заҳматкаши вилоят дар ояндаи наздик мо ин диёрро ба яке аз гӯшаҳои пешрафта ва зебои ватани маҳбубамон табдил хоҳем дод. Хуб, Зонабод, он чизе ки шудааст, уно мардуми вилояти мухтори Кӯҳистони Бадахшон нестанд. Мардума аз номи мардум баромад мекарданд, яке уно як чизи ҷузъӣ буданд. Мардум ягон вай надорад, гуноҳ надорад мардуми Бадахшон. Ман доимо гуфтам, имрӯзам мегӯям. ҳар вақте сафар кардам, ман такрор ба такрор мегӯям. Агар мардуми вилояти мухтори Кӯҳистони Бадахшон сиёсати пешгирифтаи роҳбари давлата аз солҳои 90 дастгирӣ намекарданд, мо шумо ба ин рӯз дуо намерасидем. Оно як гурӯҳи кӯчак буданд, ҷинояткорон, оно чӣ ки номбар кардед шумо. Ҳамина ман кӯшиш кардам, паи 30 сол мардум гуноҳ надошт. мо ҳеҷ вақт мера бояд доимо ман мегӯям ки дар як шаҳри хоруқ қариб 30,000 аҳолӣ зиндагӣ мекунад. ва бинед чанд нафаре ки вай кардан шуморашон ангушумор аст. оно аз номи мардум фақат сӯистифода мекарданд. оно мардуми Бадахшон вай намекунанд. симои мардуми Бадахшон набуданд нестанд. ҳамин чиза мо бояд ҷудо кунем. доимо дар муносибат мо бояд ҷудо кунем. ман шахсан ҳамин хел ҷудо мекунам. мардуми Кӯҳистон, Тоҷикистон ҳамин кӯҳистонӣ ҳастем. 93% Тоҷикистон кӯҳ аст. аслан бисёр вай ҳам эҳсосотӣ аст, ҳам дилҳои пок доранд. чие ки бошанд бигӯянд, дилҳошон пок аст. зиёда аз 15 маротиба ман онҳоро афв кардам. кӯшиш кардам ки бо роҳи фақат тарбия кардан ба гардондани роҳи осоишта онҳоро ба ҳаёти зиндагӣ муқаррарӣ баргардонем. 30 сол 3-4 ҳазор муҳимоти ҷангӣ гирифтагие мо. сохторҳои низомӣ дар ҳамин 30 сол 3-4 ҳазор. хоб ин дирӯз нишон додагия як аз ноки хабир фатир як чизи охиронаш аст. вақте ки корҳои охирон карданд, мо маълумотро доштем. инҳоро лаҷоншона хоҷаҳои хориҷӣ ба даст гирифтанд. дар як муҳлати кӯтоҳ 26 миллион сомонӣ маблағзоришон карданд. 26 миллион. ҳамин гурӯҳ ва роҳбаришон мекарданд аз хориҷа. ҳамон ҳизби террористӣ наҳзати ислом ва хоҷагонашон. ҳамон ҳадаф мақсад табадлот вай карданд. шумо шоҳид ки мо аввал ҳамаи муноқатӣ то ҳадди имкон як ҳафта зиёд роҳ маҳкам буд. як ҳафта зиёд роҳи байналмилалӣ аз ду қисмат. ира кадом асоси қонун қатъӣ? ина на конститутсия, на ягон қонунҳои амалкунанда вай рӯшона вай карданд. яъне 220,000 мардум дар изоляция буданд. як ҳафта пас дар шаҳри хоруқ мебахшед нархи наво дар бозор дар мағоза осмон меравад. медонӣ ки аксарият маҳсулот аз куҷо меравад? боро аз қисмати ҷануб ворид мешуд. ҳамон дам ман то ҳадди имкон равон кардам гуфту шунид.
дарушон худа шоҳид ҳастӣ раиси ноҳияро лат карданд муовини раиси ноҳия мебахшед зани тоҷик духтари тоҷика заданд мушқати оё мард ба зан мушт мебардорад дигар муовиноро вай карданд ва бинед вақте ки калонова гузаштанд дар тирпарон кард 13 нафар кормандони амниятро ярадор карданд як кас талаб шуд ҳай дигар илоҷи дигар набуд мо медонистем ки ҳамин чизо уно яроқ асле ҳамаи ин чизоро мосторо метарконданд дарушон купрукоро метарконданд ҳай мо амр додам ки бинед то ҳадди имкон яроқбадастҳоро безарар гардед ё ки дастгир кунед ва онам ҳоли бахайр чунки шаҳри хорида диде ки мо амалиёти ҳарбӣ намондан гузаронад намондан ҳамаш бо роҳи бисёр касбияти баланд чунки функсия ва вазифаи давлат аст таъмини амнияти шаҳрвандон таъмини амнияти миллӣ таъмини амнияти давлат ин функсия ва вазифаи давлат аст ва роҳбари давлат на каси дигар 30 сол ин беохир намеша дер меша дигар дер талабото корои уно дигар буд барои ҳамин он чӣ ки шуд мо бениҳоят миннатдор ҳастем ки аксарияти кулли мардум бадахшон махсусан рӯшон бо шаҳри хорук дастгирӣ карданд ҳоло чӣ гӯям дағал ҳамшава шаҳри хорук бадахшонда дигар тинҷи оромӣ аст мардум озодона нафас мекашанд хоб мо медонем чӣ коро бад кардагӣ бидананд лекин мардум аз бас ки ҳамон вай доштанд дигар доштанд аз яроқу аслиҳаи онҳо метарсиданд илоҷи дигар надоштанд ва ҳар коре шуда дар чорчӯбаи конститутсия ва қонунҳои амалкунанда на чизи дигаре шумо дидем ки дар бадахшон ман чӣ кор кардам ман инҷа сифра гуфтам рақама маблағе ки ман дар бадахшон сарф кардам аз маблағи 4 миллион қариб аҳолии вилояти хатлон зиёдтар аст зарфи 30 солда як роҳи ванҷ қалаи хун ванҷ 220 миллион доллар 2 миллиарду 300 қариб 400 миллион сомона мешавад 100 километр роҳ кардаи содаи мо то кулма хорук рӯшон хорук мана вазири нақлиёт пули дарёи манам барсему хлебзавод барсем ба гузаргоҳи чиз вай аст ман кай маблаға вай кардам сангша мондам омадам чанд сол шуд рафта баъди ҷамъ омад кора сар мекунӣ ҳам дар қитъаи қалаи хунванҷ ҳам дар шаҳри хорук масъалаи бунёди пулҳора кора сар мекунӣ аз гап амал да гузаштанда кор амният таъмин аст тинҷи оромӣ аст ҳам ширкатҳои хориҷӣ ҳам худатон тамоми қувваву ва партоятон кор кунед пуле ки дар ҳодисаи оташ вай шудагияд уро барқарор ку пиёдарае ки мегузарад пиёда уро барқарор ку аз ҳисоби давлат аз ҳисоби ягон фонду вай не аз ҳисоби давлат давлат соҳиб дорад кора ҷоно кун дар қитъаи қалаи хун ванҷ дар якчанд ҷойҳо дар якчанд нуқта кора ҷоно кун таҳти назоратат бошад лоякашӣ у тарафаша идома диҳем дигар ширали кабир дада сипориш ҳамин 10 рӯз меравӣ шаҳри хоруда кор мекунӣ 10 рӯз он нақшҳо он чизҳое ки мо барои шаҳри хорук ҳам кори ободонӣ ҳам махсусан бунёди технопаркҳо корхонаҳои хурди саноатӣ ки мардум бо ҷои кор таъмин шаванд бо дар ҳудуди ҳамон шаҳр бебинӣ шароит имкониятҳо чӣ аст дар ҳамонҷо вай мекунед ҳамсоҳиб кор қатӣ ҳам мардум қатӣ мана роҳбарияти вилоят шаҳр ҳамашон инам ҷавон аст раиси шаҳр ҳам ҷавон ҳастанд раиси ноҳияи шуғнон ҳам кадрои ҷавон ҳастанд мардум дастгирӣ мекунад пурра равен ҳамин корро дар ҷош амалӣ карда омада ҳисобот ман бароям таъин кардам шумо ҳам аз ин барои
объеми коре ки сохтмон мешавад коргарора 80% аз вилоят бигирем. او پروژه 2-3 سال میشه هر کدامش 2-3 سال صاحبی معاش میشن کمش 100 نفر این وست یک روی با کارت جواب کردنی مردم فهمو دیگرش منا که وزارت دیرکسیا شما چند تا بیگ داره ولایتی مختاری کوهستان بدخشان کورا را سر کن براو هفته دیگر 20 کورا جانو کن تمام اون جایی که هست مبلغ من جدا کردم کار شود انجینیر رو پرارابو رو از اینجا بردی لیکن اساسی کارمندای دیگر اونجا شاهکارا هم هست شرکت‌های نفت کار می‌کردن هم تندر اونجا گذارن اونا غالب شدن با سرچشمه درآمد بودجه ولایت میشن شهر میشن مردم کار همه وزیر معارف شما هم بینیتون وزیر میانات شما مشغول شوین برای بچه‌های وای برآوردن از اونجا با کار تامین کردن اولا که مدیر معارف متخصص سطحی بلند بنیاد سطحی بلند شوهر جانو کنه اونجا کمتر کار کنده کار دیگه چی مردم سطحی بچه‌ها را دانششان از دیگر منطقه بلند است میخونن اونا کمبودی را اصلاح کردن در کار مثلا دایر با رعایت زبان دولتی آموزش زبان دولتی من هم رئیس در ناحیه مرغاب امیر کارا برام در ناحیه مرغاب اسباب انجام خانش که تامین کردن در کار باغچه آوردم دیگر جادم وای کردن در کار نیست مردم وای میکنه دستگیری میکنه کمبودی را برطرف کنه که بچه در قدی کوچه نمونن نورمامد تویش کارخانه کارگردی اور کار کرده است خوروده کار کرده است ذخیره زمستان بین محصولات بین نوعی مرغاب بین جماعتی برتنگ بین اساس تیاری ذخیره من ولایت مختار کوهستان بدخشان تحت نظارت باشه رئیس من دایم گفتم من هستم نیستم تلفنش میدونی سپارش گرفتگی است من برای نگاه کنید تاریخی بدخشان یاد نداره من برای شما کارخانه کارکردی اور بگم در بدخشان 75 سالی شوروی نکردنش نداشت در ناحیه روشان وای مرکز تامیناتی دائمی که در حالت فوق‌العاده مردم ولایت بدخشان گوشت نماند ذخیره وای است اما برای شما است مواد آذوقه تکنیک خریدن برای جماعت دهات برتنگ مخصوص تکنیکا مبلغ دادن از روسیه بولدوزر تکنیکایی که برای موضع کوهستان میبرآوردگی میآوردگی مواد غذایی دیگر وابسته است برای تامین کردن ما نمیدونم این کار کردیم ما برای مردم خودم ما کردیم وزیر کشاورزی معاون سروزیر شما خیرشین نرفتین اونجا اینستیتوت داریم پرزیدنت اکادمی علوم کشاورزی ما اونجا اینستیتوت داریم فیلیال این اینستیتوت داریم رفته بینین اونجا علما است معاش میگیرم ما یک دو بار تنقیدم کردم اونا را هم نظارت کنین هم سفارش دین هم مسئله تخمیات زمین کم دارن و تخمیو بعضا که اگرالیزین بدخشان در چند قطع تکنیکا وای کردی؟ نه چند سالی آخر نکرده تکنیکا پرا تامین هستن برای از مرکزهای تعمیر و ساختارات هم ببینید بعد بپرسید نوعیات چی طلبات دارن چی شرایط دارن هم بس بین هم نیست نوعیه اشکاشی نوعیه ونج نوعیه روشان نوعیه شغنان کم بیش دیسات به دیگران برسید روین ببینید ولی پرابلم نیست کو راما خو که بدی بدخشان ده امکانیت های اصل کردن این چیز وای است اما موضوع تیم هم آینده لایه کرده وای کردن در کار مرایز مسئله خب میبینید کارهای سالی مستحکم کنید خب من سپارش داده بودم نوعیه 12 زمین اسفینه اشکاشین دا باید اسفینه وای میکنه از خود کردید زمین اشکاشیم زمین دارد زمین سنگدار است لیکن زمینش محترم جناب ولی امون از خود کردن زمین کورم آبی در نوعیه روشن از امون گردش دههای وام تو کپروک سفید مرکز روشن اگر که
ҳангоми лоиҳакашӣ аз сарҳади маъмурии ноҳияи рӯшон то деҳаи варшезе ки ба нақша гирифтагӣ ҳастанд бо дастгирии шумо муҳтарам ҷаноб олӣ дар доираи 800 гектар замини корами обӣ аз худ мешавад. ам соил мустаҳкам мешавад, ам роҳ масофааш кӯтоҳ мешавад. ببین ببرم ایجا کمت را چند سال شد سپور وقتی تعیین سپورش دادم باید دست جلسه ولایت در باقی بوتنیکی برای وادی رشت این ولایت مختاری کوهستان بدخشان است که هر سال نکمش از 100 گکتار زمین آبی کرده باید وانج این کاریت بسیار است بعضا کانال قریب 200-300 گکتار اونجا بود کار ممکن روشان زمین است اشکاشین است شغنان است سرگه آب ده آب آیامونجا پیدا میشه میره فایدهش کی دیدیسه چرا ما نکنیم مردم بیکار میکنن ما برای گفتیم کجای امکانیت هست کردم مودا کن یاردم کردم مودا کن دستگیری کردم دادم مودا در اختیار تکنیکا هم خیلی راه بین المللی از قلعه قم تا ونج میرود از سرحد ونج روشان من سپارش دادم که راه از مرکز نویا برورن لویا قطعی لبی دایره قطعی گیرن هم سوال مستحکم کنی میشه هم را از دور نبراید چون که روی بین المللی شد دیگه هم سویا دیگر را مورد خواهش اینجا نزدیک یک لیاز مبلغ در اومد نه که از لیاز دیگر به خطری با معنای مردم زندگی میکنن صدمه بسیار شدنش ممکن خوروغم هم خیلی من سپارش دادگی تونل میکنیم خوروغ ندارمده نق میکنیم از چی میبره و میکنیم 5 کیلومتر میشه 6 باید ما امیده برویم چون که دروی شهر خوروغ هم این مستور هم گرشده ابخادا چی کی کنیم وقتی که وای میشه زگریزین وای هوا بسیار میشه زیچی اولی وای تنگ بله پروبکا میشه حاضر پروبکا وای بس اینا رو ببینید جوشا هم لویا کشیده درست مادن شونتین در وقتی وای کردن اگر جای دیگه بیاویم خوروغا گذاشتن شه رو همون کوه است کو آنچه زیادتر میشه نه که همون اگر باشد همین باشه خوب است نو درآمد گشتن فهمیده شده شما فهمیدید روی گردید دیخوناشون دیخونه اون از وای بینیاد مینات میکنن دیخونای زود دارن دیخونای اصیل دارن متخصصای بقوا دارن ای دارن خیلی اونا رو کمتر دستگیری کردم اونجا کو بعد شینتون مردمی من ولایت خطلان مردمی جمهوری رئیسای تابع جمهوری ولایت سو آن چیزی که ما کردیم تمام دولت‌های دنیا در این کاری معمولی است هر روزه است تامین ولایت قانون مبارزه علیه جنایتکاری متشکل خب ضد تروریسم اکستریم این یک دیدیسن دنیا دا چیکار ما هیچگاه همین زبان ده نسبت به مردم ولایت مختاری کوهستان بدخشان یک حرفی بعدیم باید به زبان نیاوریم مردمی تاجیکستان تاجیکان آریایی تبار یگان دیگر چیزی دیگر ندارند بعضا افراد یگان جا گفت وای مردمی بدخشان وای نماینده مردم بدخشان نیست وای حقوقی معنوی نداره از نوع بدخشان گپ زنه آن چیزهایی که شد کردن اینا همون بعضا خودم مانده بودن که سالهای 90 بیاتون هست آخه کدامتون سرتانا میبرآورده نه درونی خانه بیرون میبرآمده کردن که چی کارهای بد نمیکردن آدما دختراشون به جا میکردن همونجا هم خیلی هم بود ها رئیس بعضا بله تو حاضر فرزند شکافته گشته است بعضا محترم جناب والی اکثریت کل مردم بدخشان خود را تاجیک میدانند میگویند و با تاجیک بودنشان فخر و افتخار بلند میکنند بله برای همین بعضا نکنیتون یگان جا وای مردم برعکس بیشتر آموزگار من ولی دوشنبه روز نامزدا رو آوردم بعضا منصبات اصلدارمون 4-5 تا در یک ناحیه اسماعیلی سمانی روبروی مؤسسه‌های تعلیمی زمانوی بزرگ
در دغره در اونو دیای وای رفتی پرکمچی معلم را آوردن زبانی خانه کردن مکتب ختم کرده направление قطعی خانهش کردن خانه دا اول جا دادن حشر قطعی خانه علایده زمین جدا کردن خانه ساختن یگان جای وای نیست یگان کس زبانش نیارد ارگانهای نظارتی باید نظارت کردن ما دکو نکنیم نگوید دشمن ها ما از بیر میکوبن هم خیلی این وظیفه دشمن ها خیلی سالهای 90 وای بودن پدر پیسر خطی پیسر با پدر جنگ انداختن دوستان ما هم بسیار دوستان در ناخونک اونام حاضر هست دیگر کار کنیتون کادر جوان خیلی مانا کارای شما هم تمامی مقامات ها کار کردنتون سبکتر شد سبکتر نه پورا سبک شد دیگه بهانه کردن نمیتونن که گروه جنایتی خلال رسانه ایش نکرد مسئله همون محله ده من که دیرکسیا راه را شهری خوراگا کو چند کیلومتر مونده است روشن نمایی بنیاد وای کردن وسیع کردن این که وظیفه کار شما ببینید آیسته آیسته خیلی یک سال دو سال وای کنید بنیادی مکتب بود مکتبی 8 8 بود مکتب 8 محترم جناب والی مرحله دویمش آغاز شد بله دیرکسیا ساخته شده است با شما سلامتی موفقیت مردم ده برسان سلامتی انمی آرزوهای مردمی جمهوری را رسان روبرت دولت رسان کار چسبین عبودانی یعنی گفته که مرحله نو ما میکنیم ما مبلغ روان کردم میکنم رو چیزهای اساسی را میکنم رو شود همه چی با مردم کشان سای کارو اونا هستن چکانا سای کارو میرون سرمایه وارد میشن نشان فهمیدی آخه؟ فهمیدم محترم جناب والی کار کنید ولایت سوقتی کار کنید اونایی که میرون محصولات دیگر هم کاری کنید کارخانه کنند در اونجا همون نویایی که همکاری دارن بعضا کارخانه خورد 10 کس 20 کس 15 کس جای کاری میشه کار یاد میگیرن بعد باید میکنن خودشون خوب است این است سلامت باشید تشکر زیاد محترم جناب والی رئیس نویای توبه جمهوری نویای دغره از همه نویای بزرگترین غلاکاری است زمانایی که زمین ها آبی نبودن تا 40-45 هزار گکتار ما غله کش میکردیم نویاده مسئله تخمی خاشاک وای نباشد که او دیگر کشانده وای کردن ذخیره کردن همکاری در ساحه تخمی پروری کنیتون غلاکاری در مرزستانی پروری کارتوشکا پروری همکاری کنید شما تجربه دارین این نویای دغره گرتر جای شما ساکین کارتوشکای بر وقتی که شما دال نمیشه اینجا میشه تخمین جدا کنین بیاید زمین وایتیا رئیس نویا در بعض انجا برای خودتون که کارتوشکای بر وقتی کنین بر وقت برای مردمتون در ماه اپریل ماه تامین کنین با واسطه تلویزیون و رادیو شیرالی کبیر رئیس کمیته تلویزیون رئیس کمیته زن ها رئیس کمیته جوان ها دیگر متخصصان سن اپیدمی سانسیا در حدود ولایت ها هم وای کنیتون ولایت ها تکنولوژی نگاه داشتن مواد ها را در ظرف 1-2 سال چی در نگاه داشتن در کار خانه را تشکیل کنین آماده کنین نمونوی از همونجا گپ زنین انا چی میمونن چی آوای میکنن نگاه میدارن چند قدر ایستادنش ممکن تکنولوژی چیکار کردن در کار همون نسک هم نخود هم لوبیا هم ماش هم پیش چی خیلی کردن در کار تازه کردن در کار آفتاب در خوش کردن در کار بعداً یا بانکا یا چختیک جای خوش در نگاه داشتن در کار نمناکی نباشد نمناکی ویران میکنن کیر پیدا میکنن خب گندم هم شالیر هم بعد محصولات های حاضر که میوه و سبزوات های هست که تمام یک نمه حاصل بگذاره فراوان تمام برفت درست پس گلاس تمام میشه اولیچه بندک تمام میشه زردالو تمام میشه از این محصولات افشورات تیار کرده ممکن دیگر دویم بار حاصل نمیده کو تیرماده نمیشه به ساقین شود بعد میکنیم ساقین شود زردالو نیست دیگر مگر آنو عینی برای یا کمچوی کویی از اونجا بیاری
یعنی تکنولوژی تیار کردن آماده کردن برای سرخانه اویلوی را برای زمستان مواد غذایی را بینید حتی کارتوشکا را کرم ما مرفلات خدمت کردیم میکردن حتی خوش میکردن خیلی خوش ما را مردم ما نمیخورد خدا با او رو زور نبره لیکن کارتوشکا را نگاه کردنش کرمو بعد این لبلبوی و دیگر چیزها را با طریقی تازه نگاه داشتنش چیکار کردن مدکر سبزی را محصولات شلغم است یعنی ما طرز کنیم که مردمان نترسد نه هراسد به محتاجی گرفتار نشود خب در بازارها خواهیم که قیمتی نشود راهش همین است وقتی آدما در فصل تیرما و زمستان بازار کم رفتند کم خرید کردن نرخ معتدل میشه وقتی خونش ده هست بازار نمیره نه صحبت کردن یک عورت در ناحیه وای بود جیهون بود انا قولم شده است هم کاری کرده که در گفزن اینی مردکا یاد بگیرند بر پیشوای ملتم صدها سلام و صد درود بر همدیاری محترم صدها درود و صد سلام بر اهل این زیبا وطن سلام و درودی به پایانی اهل مردمی زحمت قرین ناحیه جیهون را میرسانم به شما پیشوای معظم ملت واقعا هم برای من یک روزی خاطرمان است که دین بگایی برای پیشواز شما جناب عالی کودککا میخونه‌های شوش اومدن جناب خطیه که میبینیم دین ساعتی 4 بگایی گفتم دخترامی اومدن تو فرصت من یک بچه دارم 5 دختر در اگرات بود روی خشاوک زمین آب دادم پوچام پریلای نماینده جماعت نماینده حکومت اومدن که خاله چیکار میکنی گفتم خیلی زمین آب بتم دختره کودک پردن خشاوکنم میگه یا جونا میره برای گفتم کجا گفتم واخوری با جناب شخصا دعوت کرده است باور کنید این آرزوی 20 ساله من بود که محترم جناب عالی با شما رو در رو صحبت کنم باعث افتخار من است جناب عالی واقعا هم من مشکینیسا سعید هستم زاده و استقامت کننده ناحیه جیهون جماعت دهات قمصگیر دهه تاجیکستان سردار بانوان جماعت تاجیکستان از دهه قمصگیر همزمان دارنده 10 هکتار زمین خواجگی از سال 2005 سهمدار بودم بعدا 1 سال زیاد است که راهبر خواجگیم محترم جناب عالی سرمشق اساسی یعنی هدف ما هر روز خودت بپرس اگر تو مردی امروز با مردم چی کارها کردی باور کنید نه تنها صاحب کار چند سال از حساب شور اهالی دیپلم دوزندگی دارم 2 سال کورس های دوزندگی و بافندگی دخترها را به دیپلم تامین کردم از حساب کارخانه ماهی منیر 2 سال باز جناب عالی در زمین های خواجگی دهقانی ما تمام نمود زراعت ها را میکاریم لیکن برای روزگار من همو 15 ساعت زمین نزد حولیگیم بسندهش حاضی تمام چیز من غلگدانگی ها را لوبیاگی ها را از زمین در حولیم علاقه ذخیره کردیم سبزی داریم خلفینه داریم لبلبان سرخ سفید داریم حاضر ماش کاریدم کشتی تکراری جناب عالی مکه من حاضر سوتش قریب رسیدن کشتی اول دویم بار بعد کرتاش که کاریدگیم علاقه در نشع نماهای باور کنه جناب عالی برای شما به حد فرصت تنگ بود که میخواستم یک بار مهمون خاندان ما بشه اکثریت مکامو 4 سوته دارن باور کنی اگر 4 سوته دارن از اونجا از همسایه خواجگی دهقانی دیگر دو تایی بود در زمین های نزدیک حاضر کشتی تکراری را جناب عالی بعد گندم اساس مکه کاریدیم سبزی بیده داریم و بایگری اساسی دولت پخته از نوع تاجیکستان کاریدگی سالهای پیشتر فلورا الیتا می کاریدیم حاضر 2 سالیسی و نوع تاجیکستان کاریده استیم
محترم جناب عالی، پالیزی های بروقتی میکنیم در زمین های خودجیگی دهقانی، تربزی پتکلیون کنم و هم هندله هم تربز هم میخریم، هم بازارهای داخلی هم بیرون ناحیه‌مون میبرن. قطعی انمو صاحب کارا همکاری میکنیم، قطعی انمو کمزاده میبرن. محترم جناب عالی، ما زن هستیم، مادر هستیم جناب عالی، در آبادی این سرزمین، این دیار مشکل بهشتاسا ذره هم باشد سهم گذار باشین جناب عالی. تشکر زیاد برای دستگیریتان، برای غمخوریتان. معلم سال 11 را سلام بگو. زنده باشه، زنده باشه جناب عالی. سلام علیکم محترم جناب عالی. من راون علیزاده داوطلب چوبگوری وطنی. خب روبر جدیمی فیضی کریم. خب چیکار کردی؟ چند تا جای کاری شد؟ محصولات کجا صادرات کرده ایستاده کردن؟ طور دائم این سال جناب عالی محترم دولت جمهوری روسیه یک مرتبه تا 80,000 سومانی فرمچه گودکانه روان کردیم. علاقه وجود روزی شدن اجازه دادن شهرنامه کردیم. ترکیه هم علاقه وجود شهرنامه شده است. ازبکستان هم چند جای کاری شد؟ 2 مرحله بعد 220 جای کاری دویمی. 225 تاش زن میشه، 25 تاش مرد. محصولات چون میگیری؟ محصولات رشته خام از جونتای دنغره. رشته را؟ رشته خالی. رشته خالی را میگیریم، ماتو میکنیم؟ ماتو میکنیم. رنگ بار میکنیم؟ پورا میکنیم. محصولاتی تیار میکنیم؟ بله بله. معاش کمترینی بانوا کارگارا؟ 1,500 بود با اشتراک شما، با تشبث شما، خاطر شما با 500 سامان دیگه زیادش کردیم. اقدام گرفتیم که با اجازه شما باشد یک کارخانه استحصالی دیگه در نیت هست، استحصالی سلفان. جدا میسازی؟ جو شود هم لیوکن بهش یک 30 سوتیق زمین خطی علاقه شود میسازیم. نشه جای کاری نباشه. بین مردم نه از کار فرما معاشا رو گفتم که سختی نکن، نه از وای کن، بعد صفتی محصولات هم ناز میشه. سلامت باشی، رحمت سلام. هستن صاحب کارای انگنو بشین. خب با یکو کسگه بزنه. بیا. ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان. خب من راهبر خواجگی دهقانی عین‌الدین سعدالله فین‌الدین از ناحیه میر سید علی حمدانی میباشم. چی کار دا مشغول هستی؟ ما در 3 هکتار زمین خواجگی دهقانی برپا نمودیم که هر سال از آن محصولات های زیرین از قبیل پخته، غله‌دانگی و در قسمت 0.5 هکتار زمین ما سبزوات میکنیم. از آن جمله گرمخانه زمانوی دویمی عمل کننده در خواجگی داریم که هر سال از آن 3 حاصل به دست میاریم. حاضر باشد ما حاصل دویم رو آخر حاصل دویم رو جمع بست کردیم. خدا خواهد در روزهای نزدیک حاصل سیم رو کش میکنیم و کوشش میکنیم که حاصل سیم رو تا ماه ینور جمع بست نماییم. سلامت باشه. حاصلات خوب است؟ حاصلات بسیار. چند کس کارگر داری؟ 9 نفر سهامدار دارم. جناب عالی، من از گرمخانه حاصل بلندی بودرینگ روننده هستم. موافق دفتر صحرایی که من در آنجا قید کردم، از یک حاصل بودرینگ در 1 سال در یک حاصل بلندی 50 مرتبه قنوچین کرده 4.5 تونه گرفتم که این 1000 سنتینر رو تشکیل میکنند. اگر اینو در زمین شد اگر بگیریم تو 450 سنتینر چی میکنند، لیکن همین خیلی حاصلی رکوردی هم راندن ممکن است. بعدی حاصل دروی غله من در زمینم هر سال کشتی جواری مکم میگذارم که سال 2020 100 سنتینر گرفته بودم، سال 2021 110 سنتینر گرفتم. شما خوب قید کردین، همون دهقانی که در ناحیه جهان گفته است همون درست گفته است.
اگر ما خوب به زمین مرسوم کنیم از صدق دل کار کنیم چون حوصله به ممنونیت میگیریم بگیریم یاساد بیشی اساسی آزاد میگیریم سبزی هم حاصل نقض میده تا 110 تن میگیری سبزی مکدون هم میگیری تا 120 لیتر میگیری بعد چی حاصلی پیاز همین پیاز هم تا 140 تن همین دنگرده کاریسا میکردن میگرفتن من میدیدم من شهرنامه داشتم کجایی زمین میدانم محترم جناب عالی ما در همین زمین خودمون تا حتی هر یک نمود سبزیجات رو تخمیش را گرفتم که به نهایت تخمی با صفت گرفتن ممکن است پخته کاری باشه در هر سال ما در میدان 1.5 هکتار پخته میکنم همین پارسال کمتر گرفتن 38 سنتی دیگر از 45 سنتی کم میگیرن حاصل پخته احمد برای که قوای قابل مهنتت میرسد زمین مساحت کم است کارکرد میشه اگراتکنیک را رعایت میکنی تو بعد تخمی اعلی صفت سلامت باشید رحمت سلام و درودی به پایان به شما اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان وقتی شما را حاضرین گرامی و شما جناب عالی را گرفتنی نیستم من تنها به خاطر یک سلام از نزدیک به شما به نزد میکروفون اومدم و این هم با اون خاطر بود که از اون که مادر عزیزی من فهمید که من امروز در این تالار به اشتراک شما اومدم از ما همه خیلی خواهش کردن که شما بچم همه خیلی هنر دارید که برآمده در نزد جناب عالی هم صحبت شوید به همین خاطر به خاطر شاد کردن روحیه مادر خیش از شما اگر امکانیت باشد از نزدیک رفته با شما یک سلامی پدرانه کنید